اے تا سعد اللہ کے پی بری ممبر جو درد بری داستان، یا ہی کہ نن ہماری بلوچستان میں ہر کوچہ و دیہات میں، ہر شہر و بیابان میں یہی صورتحال ہے کہ ہماری بچوں کو بھی رات کے اندھیرے میں کوئی غیر کو آ کے ہماری ماں باپ کے سامنے بچوں کے گھروں میں گھس کر چادر و چار دیواری کے تقدس کو پامال کر کے لے جاتے ہیں، تو تب ہم آواز اٹھانے سے، ان کے نام سامنے سے کتراتے ہیں۔ تو اگر یقیناً یہی صورتحال رہا تو مزید یہ حالات بگڑتا جائے گا۔ تو ابھی میں دعوت خطاب دیتا ہوں گپار بلوچ کے فیملی کو کہ وہ آ کے اپنے خیالات کا اظہار کریں۔ گپار بلوچ۔ عامر حسن کے فیملی میں اگر جو ہے، وہ آ کے اپنے خیالات کا اظہار کریں۔ عامر حسن کے فیملی۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آج میں اپنی بہن اور بھائیوں کو دل کی گہرائیوں سے سلام پیش کرنا چاہتا ہوں کہ جنہوں نے بہت سی قربانیاں دی ہے اور ہماری بہنیں جو ہیں اور بھائی سمیت ظلم اور جبر کے خلاف آواز اٹھا رہے ہیں، تو ہمیں بھی شرکت کرنی چاہیے۔ تو میں اپنی بھائیوں اور بہنوں کا شکر گزار ہوں کہ جنہوں نے ہماری اور اپنی لاپتہ افراد کے لیے یہ آواز جو ہے اٹھا رہے ہیں۔ تو یعنی پہلے تربت میں کئی دنوں سے دھرنا دیا، پھر اس کے بعد پنجگور میں دھرنا دیا، پھر پنجگور سے لے کر ناگ تک، پھر ناگ سے لے کر بسیمہ تک، پھر بسیمہ سے لے کر گریشہ اور نال تک، اور آج خضدار میں پہنچ چکے ہیں۔ اور آگے انشاءاللہ یہ دھرنا جاری رہے گا۔ جو ہمارے ساتھ اور ہماری بہنوں کے ساتھ جو ظلم ہو رہی ہے اور ان پر تشدد کیا جا رہا ہے، کیوں؟ کیا وجہ ہے؟ اور آج ہماری بہنیں جو ہے روڈوں پر کیوں آئی ہے اور کیا مجبوری ہے؟ مجبوری یہ ہے کہ ہمارے ہی وطن میں ہمارے لوگوں کو گرفتار اور شہید اور لاپتہ کیا جا رہا ہے۔ کیوں؟ قصور کیا ہے؟ قصور صرف یہ ہے کہ وہ یہ نہیں چاہتے ہیں کہ بلوچ قوم تعلیم حاصل کرے اور آگے ترقی کرے اور اپنی حق کے لیے جو ہے آواز اٹھائے۔ وہ بالکل یہ نہیں چاہتے ہیں۔ کیوں؟ قصور کیا ہے؟ پاکستان کے چار صوبے ہیں، صوبہ پنجاب اس طرح نہیں ہے، صوبہ سندھ اس طرح نہیں ہے، وہ سارے صوبے جو ہے اس طرح نہیں ہے۔ ان کے لوگوں کو تنخواہیں مل رہی ہے، اور اگر ان کو تھوڑی سی مسئلہ ہو جائے تو وہ جا کے ایک بات کرے یا نہ کرے تو ان کا مسئلہ پوری طور پر حل کیا جاتا ہے۔ لیکن ہمارے بلوچ جو بے روزگار سے بے دخل کر دیا گیا ہے اور وہ بھی بارڈر ہے، پھر ان کو بھی روزگار سے بے دخل کیا گیا ہے۔ اور ابھی اس بارڈر کو اسٹیکر کے اوپر کیا، اب پتہ نہیں کئی گاڑی کا نمبر آئے گا یا نہیں۔ کیوں، کیا ظلم ہے بلوچوں کے ساتھ جو ہے اس طرح کر رہے ہو؟ تو اس کے بعد اپنا ظلم اور جبر ختم کرو، اور اب ہمیں برداشت نہیں ہوتے ہیں، ٹھیک ہے؟ اور اپنا ظلم بالکل ختم کرو، اور ہمارے بھائیوں کو، ہمارے لوگوں کو فوری طور پر بازیاب کیا جائے۔ اور ہمیں اپنے زندگی جینے کا حق دیا جائے، اپنی قوم اور سرزمین کے فیصلے خود کرنے کا حق دیا جائے۔ بس آخر میں اتنا کہوں گا کہ اب بلوچ جاگ چکا ہے، بلوچ نہ کسی دھوکے میں آئے گا اور نہ ہی کسی اور راستے کو اختیار کرے گا۔ بلوچ اسی راستے کو اپنائے گا جو ان کے بڑوں نے کیا ہے۔ والسلام۔ مشتاق کی فیملی میں سے کوئی ہے یا نہیں؟ مشتاق بلوچ۔ یقیناً یہ جو بلوچستان میں بلوچ قوم کو یہ اپنی بقا کی جنگ خود لڑنی ہے، ان کو کسی سے انحصار نہیں کرنا۔ اگر آج ہم اسی طرح خاموشی اختیار کریں گے، بیٹھتے رہیں گے، دیکھتے رہیں گے، ان میروں کے، ان ڈیتھ اسکواڈ کے دروں پہ جا کے چکریں لگاتے رہیں گے اور بار بار ہمیں خاموش رہنے کی تلقین کریں گے تو ہماری یہی حالت رہیں گے۔ اور قوموں نے پسماندہ رکھنے والے سامراج نے بلوچستان یقیناً پسماندہ نہیں، ان کو پسماندہ رکھا گیا ہے، بلکہ اس کے ساتھ ساتھ ان کی معاشی اور سیاسی اور قتل کیا جا رہا ہے۔ اگر ہم آج اسی حالات میں نہیں اٹھے، مزاحمت نہیں کیے، ریکویسٹ سے، مانگنے سے وہ سامراج ہمیں ہمارا حقوق، ہمارا رائٹس نہیں دے سکتا۔ تو اب میں دعوت خطاب دیتا ہوں ثنا بلوچ کے فیملی کو، وہ آ کے اپنے خیالات کا اظہار کریں، ثنا بلوچ کے فیملی سے۔ اور یہ درخواست کی جاتی ہے کہ وہ آتے ہیں، وہ اپنی جو مسنگ پرسنز کے بارے میں یہاں آگاہی فراہم کریں۔ ثنا بلوچ کے فیملی میں کوئی ہے؟ ہچ چک ءَ معلوماتی نے، مئے براس کجام کجام جاہ ءَ بند انت، چون ایں یا چون نہ ایں۔ 9 سال گوزگا انت۔ اے سالانی تہا ہمو براس، گوہار، ماس، پس سجین ہما وتی وت حالا زانن چونیں یک عذابانی تہا گوزگا انت۔ ہمے گپ ءَ کس ہچ گوش دارگا نہ انت۔ ہر کجا ما شتگ انت، چکا وقتا گشتگ انت، ہمے مردمانی کرا، مزن مزنینانی، کسے ہمے گپ گوش نہ داشتگ۔ مروچی من ہمے گوشتگ کہ ما ادا کائیں، منی سجیں براس گوہاراں دستبندی انت، منی براس واسطہ آواز چست بکنیت کہ منی براس ہر کجا ادارے انت بند انت، ہما گورنمنٹی مردمان کہ منی براس ءَ عدالت ءَ پیش بکنیت، ہرچ گناہے کرتگیں ثبوتے، اگر ہر چیزے درکا چہ عدالت ءَ پیش بکنے منی براس ءَ۔ اکا وقت، اکا زمانگ ءِ تہ انت، اما وتی براس ءِ یک دیدارے واسطہ تڑپگا انت، انگت اما تنکہ ہچ نہ گندگا انت۔ سلام علیکم۔ مزاک دہمی ماہ، یکمی ماہ، 10 تاریخ، 2019 ءَ گار و بیگواہ ایں۔ چاریں کنڈ و چاریں قبلہ من گشتگ اوں نگندینی۔ من نزانی کجام گریں۔ منی زاگ ءَ پٹ و پولا بکنیت، شما مہربانی ہمیش انت۔ آئی زاگ چوری ایں، منی زاگ چوری ایں، من یک زالبولیں گون کپانوں۔ گمیشا منا کسے نشت۔ شما مہربانی ہمیش انت، منی کوشستا بکنیت۔ 5 سال انت گار و بیگواہ، حال احوال نے۔ وڈا شتگوں، کوئٹہ یا شتگوں، حبا شتگوں، چاریں کنڈ چاریں قبلہ اشتگوں، زالبولے بوتگوں، اڑانو کپانو۔ شما مہربانی ہمیش انت، ہرچی غلطی یے کرتا، شما پیش بکنیت۔ عدالت تک را پیش بکنیت، منا کسے نیست۔ من دگہ گپ باز نزانی، شما مہربانی ہمیش انت، منی زاگا کوشستا بکنیت۔ تو یہ حالت ہے ہماری حالت راز کہ بلوچستان میں کسی سے پوشیدہ نہیں۔ اگر ہم اس وقت نہ اٹھے، اتحاد نہ ہوئے اور منتشر ہوتے ہوئے اپنی اجتماعی مسائل سے اپنے انفرادی مسئلوں کو ترجیح دیا تو یقیناً ہماری حالت یہی ہوگا۔ تو آپ کبھی توتک کے غاروں پہ ہماری لاشیں نکلیں گی اور کبھی ملتان کے ہاسپٹلوں میں ہماری کباڑی شدہ ڈیڈ باڈیز ملیں گے اور کبھی کیچ اور زیارت میں ہماری فیک انکاؤنٹر میں مارے جانے بلوچ فرزندوں کی لاشیں ملیں گے۔ اب میں دعوت خطاب دیتا ہوں ظہیر احمد کے فیملی ادیبہ زہری کو، وہ آ کے اپنے خیالات کا اظہار کریں۔ ادیبہ زہری۔ السلام علیکم۔ منی نام ادیبہ زہیر، من چہ پنجگور تعلق داری۔ ما وشات کنی وتی مات و گوہارانا، وتی برات و پتانا کہ مرچی ہمارا انکا سپورٹ کنگا آیاں۔ منی پس 13 اپریل 2015 ءَ ہب چوکی ءِ بسے ءِ تہا لاپتہ کنگ بوتا۔ سول وردی والیاں آہتا آرا چہ بسا در کرتا برتا۔ مرچی 9 سالیں اما وتی پسا نگنداں۔ 9 سالیں اما پسے شکل ندیستا، پسے لاڈ و پیار ندیستا کہ چی۔ اگر یک گناہی کرتا، یک قصوری ہستی تو گورنمنٹ را عدالت بھی ہستی۔ اب یہ میں بیگواہیں مردم عدالت پیش بکنتی۔ اب یہ میں مردم عدالت بکنتی کہ آئی قصور چی بوتگا، آئی گناہ چی بوتگا۔ آ ماس و گوہار، آ پس و براسانا چوشیں درد مدنتی۔ 9 سال ٹوہیں زندگی۔ من یک گونڈیں گوہاری ہستی۔ آ 40 روچے کہ بوتا کہ شما منی پسارا برتا۔ آ 40 روچے کہ نوں ماشاءاللہ ٹری 9 سالے گی۔ آ ہر رو امر ہمیں جست کن کہ منی گوارا، منی براتا، منی ماسا، دراہانی پس حدایا، منی پس پرچا گسانے؟ امارا چی جواب بدیاں؟ امارا چی بگوشاں کہ تئی پسارا برتگش؟ 9 سالے اما نزاناں چونی، آ چے حالے تہائیں، آ کجائیں، اما ای بھی نزاناں آ ہستی یا نیستی۔ یک انسانی میری ہر قبر کنا چار مردم دفن کنتیں، گڑا آئی ماس اور گوار دل جم بنتیں۔ آئی دلی گیندی کہ ہمیں مردم مرد چہ دنیا شد، لیکن شما ظالمان 9 سال منی پسارا، 9 سال منی پسارا زندہ زند گار کرتا۔ برو ہما براتارا جست کن کہ در پدر کتی یکیں براسے واسطہ۔ برو ہما پسارا جست کن کہ آئی ڈکارا چارت، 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 بلے منی زاک کے نئیتی، آئی وتی ساہارا دا یلا دا، بلے آئی زاک آئی کسا نیا۔ برو ہما ماسارا جست کن کہ آئی زاک 9 سال بیگواہیں، آ بیماریں، آ معذوریں، آ وتی دروازگ ءِ دپا کپتا، آئی چم گوں ڈکایاں۔ بلے ظہیر جان کدی کیت کہ مائی پاد، مارا بچاریں کہ قبرے تہا منی پاد پچ بہ، ما عاجز ہوں، بلکہ ما مرتوں۔ بلے اگر گناہی ہستی بیا عدالت پیش بکن۔ اما تی گوارارا چیئے جواب بدیاں کہ تی پس کجائیں؟ اما چیئے بگشاں؟ آ گونڈوئے، آ گونڈوئے، آ تنگی پس ندیستا، آئی پس سے لاڈ اور پیار ندیستا، آ تنگی اے نزان کہ پس سے لاڈ اور پیار چیئے۔ اماری چی جواب دات نہ کنا، امارا چی کا پیار اور لاڈ بھی دیا، لیکن پس سے وڑا نہ دیا۔ برو ہمائی ماسارا جست کن، نا وارت کن، نا آپ وارت کن کہ من ادا بوری۔ آ سردیاں نا کمبل پر دات کن کہ ما ادا بوسبی۔ بلے منی زخ آ جیل ءِ تہا، آ پنجرہ ءِ تہا چونی؟ آئی حال چیئے؟ آ کجائیں؟ ہر بری کمبل گون یا گون نیستے۔ شما چی زانے؟ زمین ءِ ہما چک سچی کہ ہر آس چی پہ تو شما اے سیانی تو نشتگی، شما چی زانی ماس و گوارانی درداں؟ شما چی زانی؟ شما چی زانی کہ آ ماس گوار زخ چی درد سکگایاں؟ شما وتی گسانی شما و ای کارا یک بزنس جوڑ کرتا کہ برا بلوچانا بگر اور بیگواہ کن و 9، 10، 10 سالی پنجرے تے بند کن۔ گورنمنٹ عدالت مچیں۔ اگر تو ای وڑ کہ نہ کنی گوتی عدالت تا بیا، تالای بجا، اما بی دل جم ببن کہ تئی عدالت بند۔ اما پدا نہ، اما پدا نہ گوشن کہ بیا ہمے مردم عدالت پیش کن۔ تئی عدالت بچنگ تو، تو ادا ظالمی کنہ کرے۔ ایشارا گوشن ظلم۔ اور تنا وقتا اما ہیچ کسا نہ نندا۔ 9 سالی شما مرا ہمی وڑا رد دیگئی۔ شمے پیشی مرچی نہ باندا ما زہیر ءَ در کننتی۔ بلے کجے زہیر؟ 9 سالے ءَ نہ ایں۔ 9 سالے ءَ بیگواہیں، آئی پس مٹ شو۔ آئی پس یکے دفعہ چارت، چارت کہ منی زہیر کیتی، ما بلکہ آرا گندی، ما ببینی۔ آئی تو کہ آخری وقت ءَ ہمے گپ ات کہ ما زہیر ءَ ندی قبر ءِ تہا منی پاد تچک نہ باں۔ بلے آئی وتی ساہ دات ءُ شت۔ آئی پیریں ماسی، آئی پیریں ماسی، آ بیماری، آ عاجزی، آ نشت نہ کن، آ گشت نہ کن، آ نفسیاتی مریض جوڑے۔ آئی ءَ ڈاکٹر ءَ گوشی زہیر کجے؟ زہیر ءَ مشا کجا بیاراں؟ نوں شما ہمے جواب ءَ بدے۔